مرچی ما کیچ ءَ چہ 90 کلومیٹر دور ادا ہوشاپ ءَ اتکگیں۔ ادا ہوشاپ ءِ ہائی اسکول ءَ شما گندگ ءَ کہ ادا یک مراگشے ٹہینگ بوتگ۔ اے مراگش اسکول ءِ جماعت دہم ءِ نودربرانی فارغ بوگ ءِ و آیانی اعزاز ءَ و آیانی دلبڈی ءِ درگت ءَ یک باز زیبائیں شوکیں کہ مراگشے ٹہینگ بوتگ۔ اے مراگش ءِ توکا شما گندگ ءَ کہ ادا زالبول بھی موجود اَں، جنکیں نودربر بھی موجود اَں۔ پرچا کہ اچو کہ مئے شہری کہ اسکول کہ چی کہ اودا استاں، ما گندے کہ اودا اچی کہ بوائز کہ اسکول استاں، اودا تھنا بچکیں اسکول بنتیں، بلے ادا ہی ہوشاپ بوائز ہائی اسکول، بلے ادا جنکیں نودربر موجود اَں۔ پرچا کہ ادا ہوشاپ ءِ توکا ادا ہائی اسکول نیست جنکانی، پمیشکا مڈل سیکشن ءَ چہ پد 9 ءُ 10 ءِ وانگ ءِ واستہ ادا بچکانی اسکول ءَ کاں واننت، مچ ادا مزنیں کچ ءَ موجود ءُ ساڑی اَں۔ مراگش ہیڈ ماسٹر احمد علی بلوچ ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوت۔ مہمان خصوصی ڈی ای او عبدالغفور دشتی، اعزازی مہمان گوستگیں ڈائریکٹر تعلیم مم جان رضا، ہوشاپ کالج ءِ پرنسپل راشد علی، گوادر یونیورسٹی ءِ رجسٹرار ڈاکٹر دولت بلوچ، تربت یونیورسٹی ءِ نودربر سفینہ رشید، ایس ایس ٹی ریاض احمد، جے وی ٹی سعید احمد ءَ ہم تران کت، وھدے کہ امیر بخش ءَ مہمان وش اتک کتاں و تلو ءِ ذمہ واری نودربر و اسکول ءِ استاد وارث بلوچ ءَ پیلو کت۔ مراگش ءِ گڈسرا مم جان رضا، احمد علی و ڈی ای او غفور دشتی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ شمئے ٹیم ءِ شکریہ ادا کناں کہ شما اتکگے ادا، مئے کہ پروگرام کہ مرچی احمد علی صاحب ءَ ادا ہوشاپ ءَ ارینج کتا، شما ایشی ءَ را لائیو کوریج داتا۔ شمئے باز باز مہربانی۔ دومی سر، ہوشاپ ءِ گونڈوانی حوالہ جان تک، میل فیمیل کہ احمد علی صاحب ءَ یک بلائیں یک جہدے شروع کتا، ایشی ءَ را ما باز اپریشیٹ کناں اور ہمے امید ءَ ہم اے کہ استے دیما کنٹینیو بی اور انشاءاللہ جلدی اے ایریا ءَ پہ ایجوکیشن ءِ حوالہ چینج اسٹارٹ بوتا و دیم پہ بہتری ءَ روت انشاءاللہ۔ اے حوالہ کہ گونڈو کہ دیما آہگا ہاں، اشانی مستریں وجہ اش انت کہ مردماں کہ استیں ادارہانا اون کتا، کمیونٹی ءَ کہ استیں ادارہانا اون کتا اور کہ استیں آہانا سپورٹ کنگا، اسپیشلی ہوشاپ ءِ اور تئی ہیرونک ءِ من گپا جناں، ادے کمیونٹی کہ استیں باز آن بورڈ ایں اور اسٹاف ءَ را، ہیڈ ماسٹر ءَ را، کجا معاملہ اسکول ءِ بھی آ کہ استیں سپورٹ کنگا انت، سپورٹیو ہر وقت۔ اچھا سر، ادا جنکانی وانگ ءِ واستہ بھی یک جیڑے است، ادا مڈل اسکول است، دیریں ہائی اسکول نیست جنکانی۔ شما اے حوالہ سر چی گامگیج چست کنے، چی وجہ چی کہ تنی وھدی ہائی اسکول جنکانی واستہ جوڑ نہ بوتگ؟ جی، ادا ہوشاپ ءَ اسکول مئے ہستیں، مئے اسٹاف ممبر پوسٹ خالی انت اور انشاءاللہ گورنمنٹ ءِ کوشش انت کہ جلدی ہمے ہرچی کہ ویکنسیز ہستاں، اشانا ایڈورٹائز بکنت تو ایریا ءِ ہرچی کہ اسکولانی پوسٹ ہستاں، اسپیشلی ہوشاپ و ارد گرد ءِ، اشانا فل کنیں انشاءاللہ۔ ما ہمے سرپد باں کہ اے دمگ ءَ کہ تعلیمی لحاظ ءَ باز پیشرفت کتا یا دیمرئی کتا، اے مرچی نہ، تقریباً اے اسیں 30، 40 سال ساری ءَ اے سلسلہ شروع بوتا۔ ایشی کی مستریں کریڈٹ مئے ہما مہربانیں استاداں یا ٹیچراں روتیں کہ آہاں کسیں ادا وتی علاقہ ءِ توکا چکانی کسیں تعلیم و تربیت ءَ اسیں ہچ وڑیں کوتاہی و کمی اسیں پیش نہ داشتا۔ آہاں محنت کتا چکاناں کسیں وتی علاقہ ءِ چکاناں کسیں نہ صرف مقامی سطح بلکیں دری علاقہ ہم راہ داتگاں۔ چکاں کوئٹہ و کراچی ءَ کسیں ہما زمانگ ءَ ونت ءَ، و اسیں یونیورسٹیاں سر بوتگاں۔ پرے خاطر ءَ یک تعلیم یافتہ ماحولے کسیں جوڑ بوتگ مختلفیں علاقانی، چونکہ ما شمارا شہرک ءِ مثال ءَ دیاں، شاپکیں، شاپک ءَ تو اسیں اے ٹیم ءَ ما ہمے سرپد باں 90% ایجوکیشن ہے میل سیکشن ءَ، فیمیل سیکشن ءَ کم از کم 50% ایجوکیشن ہے۔ تو اے کریڈٹ کسیں علاقہ ءِ ٹیچراں روتیں۔ او مئے مردم گو کہ مسقط و دبئی ءَ باز مردماناں کسیں روزگار داتا و علاقہانی مردماناں برتا ڈنا، بلے مئے علاقہ ءِ مردماں گیشتر تعلیم ءِ نیمگ ءَ توجہ داتا و تو ایشی کی مستریں آؤٹ پٹ یا نتیجہ آسر ہمیش ایں کہ مرچی کسے شما آہاں گندگ ءَ کہ بلکہ تعلیمی لحاظ ءَ کیچ ءِ باقی اسیں علاقہاں چہ دیما ترا۔ تیوگیں مطلب ڈویژن ءِ حساب ءَ یا تو بسمجھ کہ صوبہ ءِ لحاظ ءَ بلوچستان ءَ اسیں ما ڈائریکٹر پوسٹ سرا بھی اتکگاں، ڈائریکٹر ایجوکیشن۔ تو ما مختلفیں علاقہاں چوش کہ اسیں پنجگور ایں یا مکران ءَ چہ ڈن تو رہے، اودا اسیں مستونگ ایں، قلات ایں، ایون کوئٹہ ءِ جند ایں، اور اودا اسیں کچھی، نصیر آباد ایں، اور تئی پشتون بیلٹ ایں۔ تو ما مکران ءَ را پرے خاطر تعلیم یافتہ گوشیں کہ ادا دو سے چیز کسیں مئے واسطہ مناسب بوتگاں کہ مارا موقع ءَ ماسیاں فائدہ رستا۔ یک ایشیں کہ ادا ٹرائبل سوچ و قبائلی سوچ نہ بوتا، ایشی ءَ کسیں ادا تعلیم ءَ را دیما برگ ءَ بلائیں یک کردے بوتا۔ و دومی ایشیں کہ ادا سیں مردمانی مسقط و دبئی و ایران بارڈر ءِ کاروبار ءِ حوالہ ءَ مخلوق ءِ کرا وسائل بوتا، کم و باز پیسہ کہ اتکا، آہاں وتی چکاناں کسیں وانینتا و آ چونکہ ڈنا بوتگاں، آہاں ڈنی ملکاناں دیستا، مردمان دیستا، تو آہاں وتی چکانی تعلیم دیگ ءِ متعلقہ بھی سنجیدہ بوتگاں، آہاں اتکا ادا وتی چکاناں کسیں وانینتا، یعنی معاشی صورت ءَ بہتر بوتگاں و آ سوچ و شعور شاں گون بوتا، تو آہاں اسیں مطلب ریزسٹ یا رکاوٹ نہ بوتگاں۔ اے کسیں بلائیں مطلب سبب آں کہ اے بیلٹ ءِ تعلیمی لحاظ ءَ دیما ہاں۔ پرچہ ما مختلفیں علاقاں شتگوں بلوچستان ءِ گاں، باقی بازیں جاگہاں ترا اسیں ما بگوشاں کہ افسوس بی کہ اودا اسیں انگتاں قبائلیت وتی اسیں عروج ءَ ایں، اودا اسیں صبح سرا چک پاد کے اسکول ءَ رو، آ ہم جست کاں ہما علاقہ ءَ را کسیں ہما والدیناں کہ بریں چک اسکول ءَ بروتیں یا مروتیں، کم از کم اے سوچ ادا نیست۔ مستریں وجہ اش کہ یکے تو مئے کمیونٹی ایں کہ مارا سپورٹ کنگا ایں۔ دومی مئے وتی ویژن ایں کہ منی جند بحیثیت جے وی ٹیچر کہ داتکو ہائی اسکول ہوشاپ ءَ جوائن کتا، تو منی یک سوچے بوتا کہ من وتی علاقہ چوں دیما ببریں۔ ما ہما سوچ ءِ مطابق کار کتا، ما سرکاری ملازم کم و وتی سوچ ءِ مطابق گیشتر کار کتا کہ ما وتی علاقہ ءَ را یک چیزے بدیں۔ و ما حد ءَ کہ یہ کامیاب ہوں کہ مرچی مختلف ادارہانی توکا منی اسٹوڈنٹ ہستاں و شریں وڑے ہستاں۔ انو اسکول تو تدریسی عمل تئی چون ایں؟ تئی ادا اسکول ءَ جیڑہ مسئلہ مسائل ہست ایں؟ جیڑہ مسئلہ مسائل ہست ایں، حد ءَ تک کہ کم بوتگاں، بلے ہنگا ہست ایں۔ منی اسکول ہما وہدا بگرتا کہ تننگا منا سائنس ٹیچر نہ بوتا، او ما وتی مدد ءَ وت وتی سائنس ءِ کلاس گپتگاں۔ منی ہنو یک سائنس ٹیچر فریش منا نور رستا، منی سائنس ءِ پوسٹ ویکینٹ آں، او منی جے ای ٹی ءِ پوسٹ بھی ویکینٹ آں۔ او منی اسٹوڈنٹ تعداد 1100 لگ بھگ ایں، گوں فیمیل آں۔ پرچہ فیمیل گرلز اسکول ہے گا، بلے من ہمدا وانینگا ہوں نش وتی اسکول ءَ۔ او اے ہم منی واسطہ اسٹاف ءِ کمی ءِ وجہ چہ سک باز مسئلہ و دشواری منی واسطہ ہست۔ جنک کہ شمئے کرا وانگاں، پیرنٹس بھی گپا کشاں، کمیونٹی بھی کشاں، شمارا دگہ مشکلات نہیں؟ سر، اول سرا کہ ما نوکی کار کہ بندات کو، جنکانی اسکول ءَ آرگ ءَ تو مردم منی مخالفت کو کہ بھی مئے جنکو کا ما ادا نیاراں، وہدے 91 ءَ، 92 ءَ کہ ما ادا ایس ایس ٹی لگے تو ما جنکانی وانگ ءِ بازار ءَ ما ہوم ورک کو گونڈوانا، اول سرا ما وتی لوگ ءِ گونڈو آرتاں تو مردم مذمت کو، بلے مرچی مئے کمیونٹی سک باز وش چما کہ مئے جنکو بھی بچکانی کرا وانگ آیاں۔ اے مئے دشواری مسئلہ ہستے مارا، بلے ما مسئلے نہ سمجھاں۔ ادا چہ شما تو فارغ بوگا ئے، پدا کجام سبجیکٹاں تو سلیکٹ کرے، سائنس، آرٹس زورے، فیوچر چی بنگ لوٹے؟ من فیوچر ڈاکٹر بنگ لوٹی اور من لوٹیں کہ ما میڈیکل بزور، پرچہ کہ من میڈیکل تیاری کنگی اور دیما ڈاکٹر بھی بنگی اور مات پتانی دوستانی ایڈوائس ہمشی کہ من ڈاکٹر بھی بنگی۔ یک ایشی کہ ادا شما ہوشاپ توکا ہائی اسکول نے جنکانی، آئی بارے چی گوشگ لوٹے؟ ہائی اسکول نہ بوگے وجہ چی؟ ادا جنکی اچ کہ نودربر کہ استان چونیں جیڑانی آماچاں؟ ہائی اسکول نیست، مئے بازیں اسٹوڈنٹ ہستاں کہ آ بے وانندگی و بے ہائی اسکول ءِ وجہ لوگا نشتگاں اور ما لوٹاں کہ مئے واسطہ بایدگیں ہائی اسکول بہ بیت، آدا تیوگیں فریڈم چیز بہ بنت، جیسے کہ بچکان حق ہست ویسے بھی جنکان حق بہ بیت اور جنکانی واسطہ بھی اسکول بہ بیت بایدگیں۔ ترا اسکول ءِ کجام ٹیچر گیشتر دوست بوتا و کجام سبجیکٹ ترا شر لگتا؟ منا سائنس سبجیکٹ وش لگتا و پرچہ کہ منا دیما بھی سائنس زورگ و دیما روگی ہوں اور من ڈاکٹر بنگ لوٹی ہوں۔ فیوریٹ ٹیچر منی سر ایاز و سر امیر بوتگاں، پرچہ کہ سک وش وانینتگے اش و آیاں گونڈواں وتی ای چو پتے وڑا آیانی ہدایت کتا اور آیاں سمجھائینتگے اش۔ تئی فیوریٹ ٹیچر سبجیکٹ؟ من فیوریٹ سبجیکٹ انگلش اور مئی بیسٹ ٹیچر یاستک سر امیر بخش۔ منی بیسٹیں سبجیکٹ کیمسٹری، بایو، فزکس۔ او منی بیسٹیں ٹیچر سر شیخ صاحب۔ ایشی بارہ سر من وتی ہم مکتب دوالان ہمے گپا گوشیں کہ آ مرچی ادا چہ پارک بوگایاں، بلے آ یہ مہ سوچے کہ ما ادا چہ پارک بوگایاں، بلکہ آیانی سیکنڈ اسٹیپ ادا چہ شروع بوگایاں۔ آ دیما کالجاں، یونیورسٹیاں شریں وڑیا انچو کہ ادا چہ ما مرچی آیاں پارک کتا، آ اودا ہم انچیں شریں ریکارڈ ایر بکناں، انچیں شریں وڑیا پارک بہ من در بیایاں۔ کہ مرچی مئے اسکول ٹینتھ ءِ پارک ءَ مئے سنگتانی خوشی لکو پڑی درائنانی لکا گدانی لکا یک خوشی ہے، یک الوداع پارٹی کنگا انت و روگا انت۔ بارے پدا کے کجا روت، کے کجا رو۔ گندگ نہ باں۔ یکے وانگا بی، یکے شوانگے بی، یکے دگہ کاراں بی، ہر کس وتی چداں چہ کار کاں بی۔ لہتے مردم چداں چہ وتی فیصلہ کاں تو دگہ کاراں رو، لہتے چیانو۔ ما لوٹن کہ ما مرچی یک جاگہ یک خوشی بہ بنان، یک جاگہ، یک جاگہ۔ شمئے اسکول شمئے چون بوتا؟ اسکول شمارا وانگ؟ اسکول سر مئے وش وش حال بوتا، مئے ہمسفر بوتا، مئے جاگہ بوتا، مئے زند بوتا۔ ما اسکول چہ ہمے لوٹاں کہ مئے نائنتھ کلاس آگاں یا شما براتیں مردمے، سوسائٹی ماحول مئے آ شرم ہچ مبی۔ ما اے کوشش مکناں کہ ما ہائی اسکول پارک کت وتی، نہ پارک نہ کت۔ مئے دیما کالج انت، دگہ دیما یونیورسٹی انت، درست انت۔ Thank you sir. ما سر ہمے فیصلہ کتا کہ انشاءاللہ ما رویں کوئٹہ ءَ وتی وانگ ءَ برجم داریں۔ انشاءاللہ ٹیسٹ یا دگہ ایگزام بنتیں، دگہ کالج ءَ شریں ایڈمیشن زوریں و باقی ٹیسٹ مسٹ ءِ تیاری ءَ کنیں، شریں باقی انسانیت ءِ خدمت ءَ کنیں سر، و وتی وانگ ءَ برجم داریں انشاءاللہ۔ کجام سبجیکٹ ءَ، کجام شعبہ ءَ سلیکٹ کنے؟ آرٹس ءَ، سائنس ءَ، پدا کشی کہ تو دیما فیوچر چی بنگ لوٹے؟ ما زیادہ تر منی توجہ، پسندیدہ سبجیکٹ سائنس ہیں۔ ما انشاءاللہ مستقبل ءَ یک ڈاکٹرے بنگ لوٹیں۔ میڈیکل ءِ ٹیسٹ ءِ تیاری کنیں، نوکی دیما میڈیکل ءِ ٹیسٹ ءَ دیں انشاءاللہ۔ اور خواہش ہمیش کہ پاس بکنیں، یک ڈاکٹرے بنیں۔ اے نودربراں اے اسٹیج ءِ سرا چہ وتی بودناکی دیما او بازیں شریں وڑیا علم و زانت ءِ درگتا گشتانک دا۔ مہمان ہمے گپ ءَ را گوشت کہ اسکول لیول ءَ اگاں کونسلنگ کنگ بہ بیتیں تو نودربر شریں وڑیا دیما شت کننت، وتی فیلڈ ءَ سلیکٹ کت کننت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، ہوشاپ، کیچ۔